بسم اللہ الرحمن الرحیم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ اساں تہاکوں باغ دے حوالے نال ݙسیسوں، ہیں سال باغ وارا کر ڳئے اکثر بندیں دا، تے تہاکوں ݙکھیندے ہیں تے ہنیں اتے ڈسکس کریندے ہیں۔ اے تساں ݙیہدے پیو ٻہوں کم ہی ٻوٹے پھلے پن، ہر کسی دے، ہر بندے دے، ہر جیندا جیندا باغ ہے، ہیں سال وارا کریندا پئے۔ تے ہیں سال باغ وارا کر ڳئے۔ اے تساں ݙیہدے پیو ٻہوں ہی کم پودے ہن جیڑھے پھلے پن، لیٹ سارا کھڑ ڳئے۔ اے تساں ݙیہدے پیو سو ٻہوں ہی کم پھلے پن۔ دوسہری، سندھڑی دی تھوڑے ٻہوں کم جیڑھے نا پھاٹین، جیڑھے پھاٹین انہیں وچ تہاکوں ݙکھیندے ودوں باغ وچ۔ باقی سارا جیڑھا پودا ہے منزل مار ڳئے۔ اے باغ کھڑ ڳئے، اے پاسا کھڑ ڳئے تھوڑا جیہا۔ ٻہوں چند ٻوٹے۔ اے تساں ݙیہدے پیو، ماشاءاللہ۔ کئی کئی ٻوٹے ہن، سندھڑی تھی ڳیا، دوسہری تھی ڳیا۔ لیٹ سارا کھڑ ڳئے، چند ہک جیڑھا نا پھاٹے۔ وچ وچ تساں ݙیہدے پیو سو کافی ٻوٹے پھاٹ ڳن۔ اے ہݨ وݙے جیڑھے ٻوٹے ہن، وݙے باغ والے ٻوٹے، وݙے لوکیں دے جنہاں دا اپݨا ٻہوں زیادہ ہی باغ ہے، جیڑھا 5 5 سال واسطے ویچی کھڑے ہوندن تے ایڈوانس گھدی کھڑے ہوندن، انہیں کیتے کافی ہیں سال مشکلات پیدا تھیسن، کیونکہ ہیں سال تقریباً چانسز ہن باغ جیڑھا ہے نا، ٻہوں کم پھلے ہووݨ دی وجہ توں۔ کم ہووݨ دی وجہ توں انہیں the rate زیادہ لڳسی، کیونکہ باغ the average ہیں سال ٻہوں گھٹ ہے ہر بندے دا۔ تے ول تے تہاکوں ݙکھیندوں جیڑھا لیٹ ہے نا، او کافی کھڑ ڳئے۔ اے لیٹ ہے، کجھ وچ پھاٹے ہن تے ٻور چئی پن تے ٻہوں گھٹ ہی چئی پن۔ ہیں سال جیڑھا نا مارکیٹ چنڳی راہسی تے مال ٻہوں گھٹ ہے۔ انور لٹور پھلیا پئے ٻہوں گھٹ، لیٹ چوسا ٻہوں گھٹ، سندھڑی تے جیڑھا نا دوسہری وغیرہ پھاٹے پن۔ ہیں سال ٻہوں باغ رکین۔ ساݙا بگو گوشہ وی پھاٹیا پئے، ماشاءاللہ ٻہوں۔ اے تساں ݙیہدے پیو سو چھوٹے چھوٹے پھل لڳے پن۔ مزید تہاکوں نال کر تے ݙکھیندوں۔ آندے پیو۔ ساݙے امرود وی پھاٹے پئے، اے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ چھوٹے چھوٹے پھل چئی آندن۔ ساݙے نبوئے وی پھل چئی پن۔ ٻہوں گھٹ ہے۔ اے چھوٹا نبویا ہے، ہیں واسطے گھٹ ہے۔ کاغذی نبویا ہے، 12 سال پھلݨ والا نبویا ہے۔ اے ساݙی مٹھڑی وی پھاٹی پئی ہے، نواں پودا لایا اساں، پہلی دفعہ چینی پئی ہے۔ اے وی پھاٹی پئی ہے، ٻور چئی پئی ہے۔ ماشاءاللہ، اے وی مٹھڑی ٻہوں پھاٹی پئی ہے، اچھی پھاٹی پئی ہے۔ ٻور چئی پئی ہے، پھل بعد وچ بݨیسی۔